እግዚአብሔር አምላክ መሳኹም ይኹን ክብራታት አተልቲ መደባትና እግዚአብሔር ረዲኡና ሐጊዙና በህይወት ምጽናሕና እንደገና ቅድሚኡ ምጻናሲ ካባና ካብ ዝኾነ ነገር ስለዘይኾነ ሓና ኣብዚ ኣብ ቅድሚኹም ዘለና ከምኡውን ቦቱ ኮይንኩም ቴሌቪዥን መስኮት ኮይንኩም ትሪኡና ተሰምዑና ዘለኹም ክብራታት አተልትና እግዚአብሔር ነዚ ዕድል እዚ ግዜ ስለዝሃበና እናመስገንና لو معنتي ناب ياسو مصحف نصنعلو تمرتي ناب تاشعي بصحنا نينا مالتو تاشعي تمرتنا خاطايبل ورستي مزبعتات ويكا اسورات تسفا يبل ورستي مزبعتات ويكا اسورات تسفا يزبلنا ابز حساب زي بحوار كوينا مساخم صانحيت كنغبرينا እግዚአብሔር ከአ ነዚ ሁሉ ተመስገነ ይሁን አህዋት ምሳያለው ተስፉ ሐወይና ከሙኻ ሐይልሽ በሐዳ አለና ማለት እዩ ምሳና ስለዘለኹም እግዚአብሔር አምላክ በሰማይ ስፍራ ይባርኩም እናበልና ምናልባት ነዚ መደብዚ አብ ሆፕ ቻናል ቴሌቪዥን ወጻይ አብ ተፈላለዩ ናይ ማህበራዊ መራኸቢታትን ተረኺብኩም ላይክ ሼር እና ሰብስክራይብ በመግባር ንካሎቱን ከተብጽሑ كنبل بفقر እግዚአብሔር نحتكم ندلي لومي نريو زصنع ጥቅስና ዝርከብ አብ ዘካርያስ ምዕራፍ 9 ቁጥር 1 እዩ ከምዚ ይብል አቱም በተስፋ እተአሰርኩም ናፍቲ ዕርዲ ተመለሱ አነ ዕስፍ ገረ ከም ዝምልሰልኪ ሎሚውን እነግርክ ኣለኹ ይብል አቱም በተስፋ እተአሰርኩም ናፍቲ ዕርዲ ተመለሱ አነ ዕስፍ ገረ ከም ዝምልሰልኪ ሎሚውን እነግርክ ኣለኹ ይብል ማለት እዩ ኣብ ካልኦት ትርጉማት ከዓ ከም ዝምልሰልኩም ሎሚ እነግረኩም ኣለኹ ይብል ምክንያቱም በብዙሕ ስለልጀመረና በሰዓት እዚ እግዚአብሔር አምላክ ንዘምህረና ትምርቲ ካብ መንፈስ ቅዱስ አቢልና ከነቅበልና ማለት እዩ ኣብዚ ታይብለና ኢያሱ ምዕራፍ 13 ጀሚርና እስከ 21 ኣብ ንሪኦ ግዜ ንእስራኤል መሬት ከም ተኸፋፈለ ከም ዝተመደበ ይነግረና ነዊሕ ማለት እዩ ንዓብነት አብ ምዕራፍ 15 ቁጥር 1 ኻይና ክርኢ ከለና ኣብ ኢያሱ ማለት እዩ ምናልባት ሓደ ግዜ መጽሐፍ ቅዱስና ክንርኢ ከለና ገለ ጽሑፋት ኣሎ ናብነት እዚ እገለ ወለደ እናበለሰሉ ዝቅጽል ምንም ትርጉም ዘይብሉ ነገር ከመስለካ ይኽእል እዩ አውዞን ከም ትርጉም ዘይመስል ነገር ይመስል ማለት እዩ አውዚ ታይብል 15 ቁጥር 1 ንነገድ ደቂ ይሁዳ ከከም ዓሌቶም ክሳዕዶብ ኤዶም ናወገን ደቡብ ዘብል በረኻ ሲን ክሳዕ ወሰን ደቡብ ዕጭ በጽሖም ይብል ማለት ወሰን ደቡብ ወሰን ምዕራብ ወሰን ምብራቅ እናበለ አውስታይና ንርኢ ምናልባት حج ደቡብ አቢሉ ምስራቅ አቢሉ ምዕራብ አቢሉ ነገድ ይሁዳ ክንድዚ መሬት በዚህ አካባቢ ክባል ከሎስ ነዚ ዘመናን እንደኾና ሰባት ብዙሕ ትርጉም ከይብ ይኽእል እዚ ሐሳብ እዚ ማለት ይሁና ግን በመለኮት አራያ ክንሪ ከለና እግዚአብሔር እዚ ነገር እዚ ክገብር ከሎ ብምክንያት ከም ዝጻሐፈው ማለት መንፈስ ቅዱስ አቢሉ ብምክንያት እዚ ክጻሐፍ ከም ዝገበረ ኢና ንርኢ ማለት ይሁና ስለዚህ ታዩ እቶም ولا دوبم تيسرفك زارف كله እግዚአብሔር ታይብለና ናና ንሕናውን ይብል ንሕናውን ምድር ተስፋ አላትና ኢልና ንጽበይ ውሉዳት እግዚአብሔር ሙኻና ከርዳእ ማለት እዩ እቲ ውሉዳት እግዚአብሔር ተስፋ ንጽበይ ለለና ትንጽበዩ ተስፋ ካ አብ ዓይንሰብ አይተራአን አብ ልብሰብ አይታስበን ወዶ ኢድሰብኩን አይሰራሆን ይብለና ማለት እዩ ሰለስተ ነገር ክንገንዘብ አለና ይብለና ሓደ ንእስራኤል ከነዓን ታይነበረትን ሕልም አይነበረትን ወዶ ሐቂ ናፍታ ከነዓን ከምዛአተዩ ስለዚህ ሕልም አይነበረትን ሪል ወይ ካ ሐቀኛ ቦታ ከምዝነበረትና ንርኢ ማለት ይውና እግዚአብሔር ዝኾነ ተስፋ ቃል ክበካከሎ በዝጭበጥ በዝዕቀን መንገዲ እዩ ዝህብን በይ አምዝ ነፋስ ከም ምኽታል ወይ ካ ነፋስ ክትጭብጥ ኢልካ ከም ምዛር ከም ዘይኮነ ስለዚህ ተስፋ እግዚአብሔር ዝምዘንዩ ዝጭበጥ እዩ ዝብሉን ሓደ ይነግረና ማለት ይውና ግን ነዚ ተስፋ እዚ ክረኽቡ ካ እቶም ተስፋኛታት ናይ ተስፋ ስውል ተቀበሉ ከተግብሩዎም ዘለዎም ተግባራት አለው ስለዚህ ሎም ማንቲ እግዚአብሔር ከም ወረስቲ
كيبنا إلو أو لمدبنا مدري لك كم كان عن إسرائيل كم ورست جرو كم زعبهم كنقو عسكلنا نتهيا بأملاكنا كم نمقبل كبانات هاي نوالس تكبارات كم فتسم كم سخونة نرئي علنا مالتيونا إجزافير تايلو نير أو زداقم معرف هذا شمان تايلو ومنيروني إسرائيل إنه أبزا مدري إذا مدري أو قدميكم أم بيركم اللهو إتا إجزافير نابوتاتكم نابراهام نيساق نياقوم نابوتاتهم بدحريهم كأن زرقوم كهوام زمهال اللو مدري إتهوا ورسوا كايلو مالس الذي إتنا إجزافير تسفاق قال حقيو تكليو نو كان رورسكا زيو توحبونا مالتيونا مئتاو موراس إتا ناي تسفا مدري قدن نيرون إسرائيل مالتنا أنا وين تجزاوير لا دالينا جزا مئتاو موراس تابنا نجاري مال من الوقت كم إسرائيل بزي نجزاوير سرعة نحق بزي إزازنا أو مدري تاني خون لنا عبرخا كل نبل كم زلنا عنا نرئي زلنا أنا إجزاوير جن هذا معلتي السو كم نهب نرئي مالتنا سلازي أوزلو معانت نرئي حساب مستصفى مدري أساسي روسي ثلاثة نجاراتنا كن رئي مالتي سنة ملوكة تاي حساب كن رئينا كمخا كابيا سوزرك بتسفى أتي منفساوي تسفى مدري إجزابير لا دالينا كمخا نزكل تيوخا منفساوي ترجمون تايو زبل أنا كن رئي مالتي زي حساب زي حيتنا تسألو سجرنا أنا نفتي زقصلو حتى حساباتن حتوتاتن كنكايد مالتيو إجزابير تمسكنا يكون حال الصلوات قبلنا صلي سمعت نبر كله سقيل أفكار هي هنا صغيرة ملقنا بالساعة تزرمو أخلنا ترخيقها أو نصنع له مسعف قدس منفس قدس قابلها صغيرة ملقي اللي حدنا كنا قرنا إلى منكا صغيرة ملقي سقابشاتنا قارن معدن قصص إنك تخون دمه للمنكا صغيرة ملقي تسلزا وخنا نسأل خونا سأجا نسأل خونا دحنت نسأل خونا هيو الدمو مسكنكا صغيرة ملقي بالتفالي محوراوي مراخفت الرهو لولو حواتنا دمو صغيرة ملقي صوت إلهم زقال زك سمعوا زلال عقص خيم يمسكنك أو زي الناس نعرف برنامجنا صام أخلنا هذا راقب توتو ده يسوع كريستوس. آمين. آمين. كويس تبارك هايلش سلازي بس مسألة هارك غيرنا هذا حتى نعرفهم كبلي دلي بنزل نريو حساب الله إيدانن كان عنن نزل نري لنا استي أوزي انجدي ايدنم ناود قتم سالت كوينانا نريودو كنانم كندي غزي ناودقو اندي غزي ناتنسو كم زنبرو ينا نري زلانانا صعبين قداموت ودقت صعبين ودقتنا قداموت ولدنا انتاي نيرو كابوم كالومي لانا زخون تمرتي انتاي زركب زبل بخبار نري إذن يكون كنعان كاب إجزابير استوهابو وبتوتاتيهم إن إذن ودسب بعمج مخنات سينوا تامدري كم استرجمتن دحر دمات حزبيون كاب أمنة الناوته كاب إجزابير من قدي كاب إجزابير إزاز الناوته فقادو حول الزول اللو ساعات كم زنابرن دحر دم أبراهام توعو إجزابير ورسي كورسو خمسة خانة مريت كبو خمسة خانة قال كم زعتلو تا معرم طبعا تفسس مريت ويد ما كنعان كبو تصفى خمسة هابو زي تمثالي تاوي قوة خانة وانا اجزابير ابراهام كبو زدلي تا سماويت ورشا خمسة خانة بيسوس كريستوس بيلو زو هابو هبتو خمسة خانة قندما مونغوزي جن يا سبعات بزي مانوم مخنيات بزحت صقماتنا بصحهم كم زنبرينا انا حسب ابز فتره كل تعسر تحمشته እግዚአብሔር አምላክ አን ሰው ወሲዱ ከሐያን ከዕልዋን አብገነት ኤደን አቀመጠው እና እግዚአብሔር ሐሳብ ታዩ ዘንወድሰብ ጽቦ ነገር ማሃቢና ኤደን ገነት ማለት ሁሉ ነገር استወደ ፍጽምት ዝሆነት ቦታ ያኔራ ግን እያ ሐልዋ ይሉ ንወድሰብ ከም ዘሃቦ አብዚ ንርኢ ማለት እዩ ኣብ ዘፍጥረት 3 ካብ 17 ካብ 19 ዘለውን ከምበቡ
نعدام كعا قال سبيتخا سلسمعها مو كابتا كابا أي تبلع إلى زاززكوها أم سلزبلعها مدري بزعبها رقمت تخون كل زبن هيوتكا انجيرها كاباها بزعري كتبلعها مشوخون تخربان تبقل الكاب بولي مرور ما كتبلعها نابتا تفتر كالا مدري بالساعة ملس انجيرا برهاز قسكا كتبلعها مريت يخامو نام مريت دما تملس بلو يبل هذا موت ون ينورن موت ون بسيطانن بهيوانن አዳም ድማ ናይ ሰበይቱ ዘረባ በመስማዕን ናብ ዝምድር ከም ዝመፀን አዳም ካብ መሬት ተፈጢሩ እንደገና ናብ መሬት ዝምለሰሉ ሁነታት ከም ዝመፀ እዚ ድማ በናይ ወደ 70 ዓመት ወይ ድማ ናይ እግዚአብሔር ትእዛዝ ብዘይ መፍጻም ከም ዝተፈጸመ ኢና ዘብና ነገር ግን እግዚአብሔር ዋላኳ ባድልና ካፍቲ ዝግባእ ነገር እግዚአብሔር ዝሐሰበው ነገር ካባና ለአና ዝሐሰበው ነገር ዋላኳ ንስአን እንበር ግን እግዚአብሔር ተፈጽሞ ይገደፈና ናታ ሰማያዊት ኢየሩሳሌም ወይ ከዓ ኢየሱስ ክርስቶስ ክምለስ ከሎ ዝበና ወርሻ አብነት ዝኾነት ከነአን ንእስራኤላውያን ከውርሶም እግዚአብሔር እንደገና ካሊ ዕድል ከም ዘሃቦም ዘሐሸ ነገር ንሰባት ندقو زأمنون ززو سبات زي نجر እግዚአብሔር كم زقمته بحرجن بزحات قا فتناتات انتهالوا እግዚአብሔር ግን تو فتناتات بناو حيل نحلفهم بورشا ملك زمريت كم ذهبهم هنا نعزب مالتي كويس وركا من الله تعالى شاو ذا سبتو سخ كلي كايخونيو እንታዩ ሕዝንዮ ኤደን አላ እንደገና ከነዓን አላ እንደገና ካ ተስፋ ተጸበይታለና hna ማለት እዩ ሰማያዊት ከነዓን በመንፈስ ማለት በመንፈስ ንጽበይ ዘለና ማለት እዩ ማለት በእምነት እና ንጽበይ ዘለናና አውዚ ደሎ አፋላላ እንታዩ ካውኻ እንታዩ ክንወስድ ለና ለብል ሐሳብ ተወስኺኻ ከመኻ አፍቲቃጽ ይሉላሎ እንተውን ከካድከለውስ ምድራውያን ከነዓን እግዚአብሔር ነተመሬት ከብከሎሲ በከመይ ከነብሩ ይሂቦም ታይነስ ናብራዩ ከነብሩ በቃ ማለዛ ምድር ዚአስ በቃ ናአኹም ናይ ዘላለም ቤትኩም ዲይሉዎም ወይስ ከም ስደተኛ ከም ምጻፈኛ ነበሩ ይሉዎም አና ኻው ምድር ዚ ናይ ዘላለም ዛ ምድር ዚአብ ዘላለም ቤትና ዲያ ምሳና ነጻጽና ክርኢ ከለና ማለት ይስቲ أنا إسرائيليين النور من قدون حد نديم بالحلف سنة متاتهم النور كاليبنا يوسكن ركلنا حد الجبير لهم تصفى كل حلم تلتقطي مصبعات كحزو النري توم خلوت دما بز تصفى من كريو أي خالون مالتينا كازم بز حل تصفى تلتقطي توي حدا إيدنا كنانيوم إسرائيليين كنان أول خود لجزي تس إيدن دمو بلي منهم إجزابير مات إيدن مات إحنا ونقصالي تسفى نجور على الهجرية إسكابير زمن درزياس لما جمر كم لسه أيو علامو دقيق ما تقول ما سي نجرنا أخلتين لما ساس للنجر أنت أيو أنت هنا بلجرن خلتين الترخاء بأمنتي خلتين الترخاء بأمنتي لنيرنا هنا قدمنا هوان يخون وداوم صني إحنا قدم له تسفل كريو صني معرف سلسته زفترة 10 شوات جميرو يجلس أنا نيرو نانتن لكن أنا ون خزلات أنا مثلا أنا ما تنا خلت يوم قدمنا هوان يخون إسرائيلاويان يسوع حزوهم كوجعز كل النور وجعز خلت يوم منهم حنتي تبع الاستوصو كم لي جور لما تمرت السوق للموراس هنا منهم لواتس ونجرون كم لي ينجر ما هنا نجرجن زنجرزي بأمنتنا بتعجستي تناي تسفق الكورسو هم لخالو ينجرنا ما إسرائيلاويان كل جزء بتسفق من جوعز نيرو منا نيام إبراهيم ما عرفش دشته بتلي عصرت حد عصرت خلتي كن رؤين خيلنا نجرات بتعجستي بأمنتن كنت سبق من الجبنا ينجرنا مالتيو نا إبراهيم شدشته عصرت حد كسا عصرت خلتهم زيل نتوم بأمنتن بتعجستن نتا تسفى زور سو ما أنتي كتمسلوام مبر دنزوزات كي تخونسي
نفسي وكفهم كسام ودأتها نمملأ تسوون نمسنا أتي تجهات زي كرئي ندلي اللون يلو معتي سلزي بأمنتنا بتعجستي تتصفى تهونا كنورس كل جزء بتجهات كنبرنا لز تصفى كنصما كنحزو كنقواي كمتقبلنا ينقرنا مالتنا قصلنا للو مسؤول تتحزيو اتمريت زي قلت يقول لكم هي بيتو هو نجر جن تنجرز كونن كله ما ولا همزي أو نجري يقول لك خذ حدث أو عدو لهاللي مريتنا وخلي عد كل كله ما معي سمعت اسمعنا متعرف صنعتنا خم نجرنا نديم بالحلفة أو ربع سنة مستمنا مثلا يرونا لغنا مريتكم كله كم نسأنتكم لغنا مالتي كبارنت نسأنتكم نوص كحرام مريت كمريت نسأمخان لا بحجرة ونت التشجعور له معرفين يرو مالتنا إذا سلطه سي كم هي بيمبر من نايم مسل خوينو كم لي خوني نجرنا مالتنا تلوه مريت بعلم زم إسرائيلويان نا تمجرم سجاويهر نورم جنينات بتاع موسان خم لخونه مالتي بعلم يخونو ترخو مريت لخونو بلي إجزاويهر منم كرخو خم لي خولو ينجرنا ما ترخو مريت مخنياتو ولا خزاونا إسرائيلويان أمتصنع له جزء نايم نورا دخمتات صنع صلاتهم نورا برتعات دمو عوين يرو سلازلارينا بلي إجزاويهر منم كجورو خم لي خولو ينجرنا مالتي سلازي مزمر داويت معرف إسرع حدي معرف إسرع روعتي قصر حدا للنجارون السيو أو ملو مدرج له نجارات كله نجزابيهر كم الخنا ينجرنا مالتي مزورات معرف إسرع روعتي قصر حدا خمس بال نجزابيهر نمدري أب بحري سريتوا أب حزون أزنعوا يومو نسان ملأتان علم زنوروا ناتو يميل مالتي بجزابير كنا عملنا تتصفازي كن حزل جب الناس مني ما يغني مهم كله نجزابير إننا بس جايل تأملنا ينجر ندم صني إحنا نروينا لو علنا بقلنا بتعم خبيل مثلا نجر بجزابير جن نعلو السؤال خنا أنتني ماتينا مجرشة ل أنت كن حتروه عاوزي النور اللص خمايو برجت أو عيد النور اللي ينامنا حليفهم يوم دم من هون كان عن الورث سواتون إسرائيلويان ياسو نمبرهم لنا حليفهم يوم سلزي كاوزي كنرد الجبان نتايو عاوزس جاشو سد كم سدتنيا تاتندم جاشو سدتنيا تات الجيزاوي نبرنا عدمنا كبزا كسات فقدنا ننبرد كسباتي نمبر زلالماوي نورلو زمدر زي زلالم نورل مدر خملي خونا مالتي نجر جنس جابير قبل ما تصل الجزي لزلالم كم نورنا لو دمو قدم أي بيتروس معرف خلته قطر عصرت حدا وخم يقولنا قدم أي بيتروس معرف خلته قطر عصرت حدا يكرتان وحي كودية أتم فقراتي كم أجايشن كم سدة نياتات مخرجكم اللخو كابتي مس نفسي زواجا سجاوي تمنيت رحاق يقولنا مالت سلزي أو زمدري أم نجورو سجاوي لخونا تمنيتنا كن رقم الجبنا مباركس كم جاشنا كم سدة نياتات زجيزي وخم لخونا ينقرنا مالتنا لزلالم من برسيس غير بيتشاين بر كل نجار حلافن جيزاون قاشن ستة سنواتيو قوي تبارك يا السيو أو زداقم تشعنته كأربعة تسكعشر اشتزلوا حساب كوسخ ددي السوخان بومو እግዚአብሔር አምላካ ካብ ቅድሚኻ ምስገጎም ድማ ብልብኻ ጻድቕ በመሆነ እግዚአብሔር ነዛ ምድር እዚኣ ኮሳእተወኒ አይትበል ነዞም ህዝብታት እዚኣቶም እግዚአብሔር ካብ ቅድሚኻ ዝሰጎም ዘሎ ሕሱማት በመሆኖም ደአዩ ብጽድቅኻን በቅንዕና ልብኻን አይኮንካን ንስኻን ምድሮም ተአትዋን እትወርሳን ዘለኻ እግዚአብሔር አምላካ ነዞም ህዝብታት እዚኦም ካብ ቅድሚኻ ዝሰጎም ዘሎ በቲ ሕሱብ ዝገበርዎ ድማ እቲ እግዚአብሔር ነቦታት ካን አብርሃምን ይስሐቅን ያዕቆብን ዝመሓደለው ነገር ምንቲ ከኦቦም ደአዩ ተሪር ክሳድ ህዝቢ ኢኻሞ እግዚአብሔር አምላካ ነዛ ጽብቕቲ ምድር እዚኣ ስለ ጽድቅኻ ርስቲ ገይሩ ከምዘይ ሃበካ ፍለጥ ይብል ናዚ ኮርሲኦም ምናምን እናደጋግምና ነዛረቦ ዘለና ጻድቕ ስለ ዝኾኑ እስራኤል አይኮነን እንዳውም ታይልዎ ተሪር ክሳድ ኢኻ ይልዎ በተደጋጋሚ ይበድሉን ይዕምጹን ወላኮ እግዚአብሔር ጽቦ ነገርና ገበረሎም ለሃለው ይዕምጹ ስለዝነበሩ
በዚህ ምክንያት ተሪድ ክሳድ ኣብ ዘጻአቱን እዚ ቃል እዚ ተጠቂሞዩ ተሪድ ክሳድ ህዝቢ ኢሉ ንእስራኤል ዛረቦም ከሎ ንርኢናና ከም እስራኤላውያን ንሕና እውን ናብ ንጓዓዞ ጉዕዞ ተሪድ ክሳድ ከይንኸውን ክንጠንቀቅ ከም ዝግባአና እግዚአብሔር ዝብለና ነገር እናፈጸምና ክንከይድ ከም ዝግባአና ትምህርት ንወስደሉ አሜን እግዚአብሔር ሓግዘና አውዞም ክልተ ሐሳባት ኣብ ንርኤሉ ጊዜ از እግዚአብሔር መጀመርታ ንወድ ሰብ ፈጢሩ ካምብሮ ከሎሲ ካወድ ሰብ ዝኾነ ነገር ምንም ነገር የለን ኣብቲ ሰናይ ቦታ አቅሚጥዎም ታይብል አውዚ ነኤደን ክገልጻ ከሎሲ ኤደን አዝያ ጽብቕቲ ከም ዝነበረት ተንጸባርቅ ከም ዝነበረት ፍጽምቲ ከም ዝነበረት እንደገና ኸ ኩሉ ስጋዊ ድሌት ተማልአ ቦታ ከም ዝነበረት ካው ኸ ብዛዕባ ባህሪ አምላኽ ንሱ ዝሐስበሎም ሐሳባት ንክፈልጡ ኸን አዳምን ሔዋንን ትምህርት ቤት ማለት ቤት ትምህርት ከም ዝነበረት ይነግረና ማለት ይና ግን ተመጀመራ ነገር ታይገሮም አዳምን ሔዋንን ምስ ፈጣሪ ዝነበሮስ ዝምድና ሰይሮም ማለት አቋሪጾም ምስ ተቋረጸ ግን ታይ ኮይኑ እትርክብ ታይ ኮይኑ ተቀይሩ ማለት እዩ ሓደ ካልአይኻ እቲ ዝምድና ምስ አምላኽ ዝነበሮም ተበታቲኑ እንደገና ኸ ኮጹ ተገዲዶ ማለት ካፍተ ኤደን ኮጹ ተገዲዶ አምላኽ ዝሃቦም ቦታ ታይገሮም ሲኖም ወበት አምላኽ ይነሩ ኤደን ማለት ይና አይረኸቦን እሱ ማለት እዩ ግን ኤደን ይብላው እዚ ተገናግራ ምልክት ተስተረፈረፈ ህይወት ይነሩ ህይወት ምስተረፋከወኩም ወደ ይብል ክርስቶስ እና ዋና ሀዚ ከም መጽሐፍ ቅዱስና ንርዳው ነገር ቅድመ ኃጢአት ዝነበረት አዳምን ሔዋን ዝነበሩላ ቦታ እዚ ተትረፈረፈ ህይወት ዝነበራ ቦታ ከም ዝነበረትና ንርኢ ማለት ይና ግን ደስ ልብለካ ነገር ታዩ እዛ ኤደንሳ ከም ታዞ ከም ተባሃለ ዳግማይታ ንገብሪና ከንረኽዋይና እንደውም ሓድሽ ምድርን ሓድሽ ሰማይን ረእኹ ይብሎ ባይራይ ክዛረብ ከሎ ስለዚ እንደገና እግዚአብሔር كسرحيو كنركبينا مالتينا عاوزهم أوستنابه زفترة 13-14 تايلو ني أبراهام إغزابير لوط كايدو مريت ومالتي ناب سودوم غاز كايدو يبل كاود حريو لوط مستفلي دمو إغزابير نابراهام عينخا كو حبيلخا أبزا كابزا زلوخايا بوتا نسمين ندبو نمبراقن نمعرابن عبيلكا تأمد إلو مالتي إذن السخاء تريو زلخا كل مدري نعخان نزاريخان نزال عالم كيبكم زال عالم مالت هاو زتايو اسكاو زنبرولو مالت مدري زال عالم زنبر سبيلن ودا نزال عالم مالت هيوتهم كنبرو اسكاو تفقدلهم كاو تا كنبرو እግዚአብሔር እስካው ተፈቀደለሎም ሎም ጊዜ ታይ ከሆኑ ንከነብሩ ተቀመጠከም ነዘል ዓለም ከበካ ሎሚ ሐዚ እስራኤል ለከናና በዩ ቦቱ ደብዙ ዋላ የለም ማለት ግን እስካብ ዝነብሩሉ እግዚአብሔር ታዘዝ ኮይኑ እስካብ ዝነብሩሉ ጊዜ እግዚአብሔር እዚ ቦታ እዚ ከም ዝሃቦም ኢና ንርኢ ዘለና ማለት ይሁና ስለዚህ አምላክ ንአብርሃም ንይስሐቅ ንያዕቆብ ኩሎም ዝምድር ዝከብ ከሎ ውህበት እግዚአብሔር ይነርባ አነ የሄበካለሁ ይሉ ማለት ካው አውዝናይና ሐሳብ ክንመጽኸለና ካ እታ ሰማያዊት ከነዓን ወንታያ ውበት እግዚአብሔር ያ ማለት ምንም ካባና ለገርናዩ ነገር የለም ለክርስቶስ ከንስዕብሲ ለከፈልናዩ ነገር ነኝ ናዲ ወይ ካ ዘሳራና ስራህኔና ምንም አይገበርናን እኮ በቃ አሚናል ተቀበልናዮ ና ተስፋ ጉዕዞይና ንጓዓዘለና ማለት ይሁና ዕብራውያን 8:6 ካሙ ይዝብለና ስለዚህ ሰማይ እግዚአብሔር ዛዳውለልና ቤቱን በሕልም አይሆንን አዚ ዋና ነገር መረጋገጽዩ ታዩዚ ሰማይሲ እግዚአብሔር ደዳለውና ክርስቶስ ኢየሱስ ደዳለውና አዳሌ መጽኤክ ወስደኩም ዘበለና በእምነት ንጽበዩ ቤትዩ ለከከም ኤደን ለከከም ከነአን ማለት እዩ እዚ ኢልና ንዛዝሞይናና አብዝ ምድር እዚ ከነብር ከለና ከም መጻተኛታት ከነብር ወዶ ታይብ ለዕብራውያን ምዕራፍ 11-13 ንዛዕባ እምነት ጀጋኑ ምስ ዘርዘረ እዚአቶም ኩላቶም ነቲ ተስፋታት አይረኽውን ግናካ ካብርሑ ሪኦም ተሳለሞም እሞ አብዛ ምድር እዚኣ አጋይሽን ስደተኛታትን ምዃኖም እናተአመኑ በእምነት ሞቱ ይብለና ማለት ዕብራውያን ምዕራፍ 11-13 ማለት ይሁና ብዙሕ ጊዜ እዚ ቅያ ናይ መንነት ቅያ ናይ
دم بقى ودسب عزي أوزان نورلا مدري زخانة معبرسب إرسبرس مدففاني وادم بمريث مكنيات مالتي بمريث مكنيات جن أجايشن مسأتني مخانو استرد أسب نحوك أتيلو عفت مدري كنبر أحسبن مالت مدراويانن ناي مدراهن حسابن كنت هايو بقى قياناي مننت قياناي مسواعتنت منامن بله الكامالتي تاي تجبر بدم مدري تهنس كنزا مدري زيا حدا مسر مسراتو من اغزابير يا نغزابير لامانه سب تسفاتاتو لصباي سب كنبر اغزابير ابل حاولو بوتا تاي جبر ينبر مالتي دفيو من دهراوچ امو خاده እንደገና ካይዱ ካሊ ስደተኛን መጻተኛን ኮይኑ ታይ ገበር ينبر يزي مالت قلنا ياو سب لدفع كاقطري ياخا مندركا قدفكا كد مالتا يغونن قن ياو نامدراوي نقر تسعراري يلوخون بايزوي تسعراري يكون دم أفسيسكا ماليسكا تحزوخا ماليسوخا تمزيوخا كيالكالو دم أفسيسو يحزيونا وانو نقر قن افتنا اقزافير تسفا لتقمت أسب مدراوي نقر أي شكالي مال شخالسي بقى تتخيلوس بقى زيانا موتنا هيوتا إيا بقى كاوزيا كبل أي خيلن يو مالت مهناتهم مسعتني أيو سدتني أيو لنا مالتيونا أزي مسبلكو أبتك أزالي حتى وقد مخنا عرفت وزينا نملسينا إجزابير سلا نصنع لزلنا زنا تسفاق على إجزابير أملاخنا تمسكنا يكون كبرات تختاتل سمدباتنا نرؤى زلنا أب إياسو معرف 10 سلسة جميرو اسكاب اسران حادن أبزلو حساب دعم نوه سفي حساب مالتيو جن أفتوش تتايو إجزابير زهابو تسوا إجزابير زهابو قال أمونن حق إنيو مالتيو كوينو يو حزيون كوخاون قدنيو زبلنا إجزابير تسوا قالاتنا نرئيز لنا نشتن سكند أن هنا كن ملسينا مسانا سلزخونكم إجزابير واركم تباركوا لنا كورا تختاتلتي مدباتنا نرؤو زلنا أبي إياسو معراف 10 سلسة جميلوس كاب إسران حادن زلو سفح زخوانا ناي مصحف قدسنا حسابي أو زي حساب زي تايو إسرائيل تفلالي ممقال بوتاتات كم زقبارو إكزابير أو كان عن مساتيوسي رست كم لوسادو كلهم ننبعلهم رست كم زوسدو نرؤو زلنا حسابيو نمهار زلنا مالتيو أو زي حساب زي إكزابير زحابو ورشا إكزابير زحابو مزبعة تفزع من نترخيبو يسلزي ورست مزبعات ويخا أسرات تسفى إلنا بقاءتو من منزركا اللي بقالنا نرؤو إنا زلنا من البات زي مدابزي أب تلفزيون مسكوت ترينا زلهم أب تفلالي سوشال ميديا أو يوتيوب يكون أب تيليجرام عندهم أب فيسبوك ترينا زلهم إكزابير أملاخ بسماي سرا بكريستوس يسوس ياو نايزي مصبعة نا إكزابير لدالينا مصبعة قدميت تداليو نازلو كاب زماننا اندهراي إكزابير لداليو نجر ورستكن كون فقاد إكزابير يكون ملالوات أب تريو بوتا لايك شير ويكا سبسكرايب بمقرار نكالوتون كتاب صحو كنبلوكم نفوتو زي سلا تقورو خا إكزابير واركم نافتي قصيلو زلو حساب كنكايدمو كمتا زبلنا يو إتا مريت كاو إكزابير هيابيا لتهابت هيابيا إنا تزاريبنا إنا إتا مريت دي هياب انت خونت انت خونت والاس تفلالي فتناتات نيرو
استي بناتنا منصرون احنا ولا زي نتا اغزابير لدالينا كنعان كينعتي فتنا كويننا نيو ነገር ታዩ ኢያሱ 13 ከሐደስ ካብ ሸዓተ ዘሎ ነንበው ኢያሱ ድማ ነዊሕ ዘበን ገይሩ አሪጉ ነበረ እግዚአብሔር ከዓበሉ ንስኻ ነዊሕ ዘበን ገይርኻ አሪካኻ እትትሕዛ ምድሪ ድማ ገና አዝያ ገዛፍ ተሪፋ አላ እታ ዝተረፈት ምድሪ ከዓ እዚኣ እያ ብዘሎ ጎደቦታት ፍልስጤማውያን ኩሎም ጌሹራውያንን ካብታ ኣብ ቅድሚ ግብጽ ዘላ ሽሖር ንሰሜን ከዓ ክሳዕታ ምስ ምድሪ ከነአን እትቁጸር ዶብ ኤቅሮን ናይቶም ሓሙሽተ ሹማምንቲ ፍልስጤማውያን ጋዛውያን አሹዳውያን አስቀሎናውያን ጋታውያን ኤቅሮናውያን አባውያን ድማ በደቡብ ኩሉ ምድሪ ከነአናውያን ሲዶማውያን ክሳዕ አፌቅ ክሳዕ ዶብ አሞራውያን ድማ ምድሪ ጌባላውያን በዘሎ ሊባኖስ ድማ በወገን መብራቅ ፀሐይ ካብቲ ኣብ እግሪ ኸረን ሄርሞን ዘሎ በዓል ጋድ ክሳዕቲ ንሃማት ዘእቱ ኣብ አኽራን ኣብ ሊባኖስ ክሳዕ ናበለት ቦታታት እዩ ዝገልጽ ዘሎ ቦታታት እዩ ዝርዝሩ እምበዓል ሕጂ እዛ ምድሪ እዚኣን ዓይትኦም ነገድን ንፈርዖን ነገድ ምናሴን ንርስቲ ምቐድላ ይብል ግን እንታይ እዩ ፈተናታት ዝብል ነገር ክዕዘብ ከለና እዚኦም ዘንበብኩም ጠቅስታት ቦታታት ኮርሱ እዮም ግን ፈተናታት ኣለዎም እቶም ፈተናታት እንታይ እዮም ዝብል ዘሌዋውያን 22 ከነብብሞ እታ ክትነብሩላ ኢለ ኣነ ናብኣ ዘእትወኩም ምድሪ ከይተፍኣኩም ሲ ኩሉ ሕግጋተይ ኩሉ ፍርድታተይ ሓሉን ግበሩን በአመል እቶም ኣነ ካብ ቅድሜኹም ዝሰጎም ህዝቢ ኣይተኺዱ እዚ ሁሉ ገይሮም እሞ ፈንፈንክዎም ይብል እግዚአብሔርና እዚ እንታይ ዘነግረና ዘሎ ብትና እግዚአብሔር ትእዛዛትን ሕግታትን ክንከይድ ከም ዝግባአና እንተ ዘየለ ግን ንሳቶም ዝተሰጎጉሉ ምኽንያት እንታይ እዩ ብኽፍኣቶም እዩ بحاتياتهم ببدلهم نسخاتهم زيت الزازون دحردا خوينكم انتي يخون مالتي نافتنا تاتاتو مالتي وين ناب زي متاو نافتت كورس ولا زي حسب بوتا እግዚአብሔር نخي ورسو كمتم ابرخا زموتو ابوتات ابرخ اخترفو يغبرو مالتينا زي كيخون ግን ታይ يغبرلهم مئزاز ادلاي كم زخونه انا نعزبنا كلنا ابز مدري اغايشنا اغايش مخنا فليطنا غزاوي تخاريت مخنا فليطنا كلنا مريت تملستينانا ناتي زبحان ነገር የለና እግዚአብሔር ይዙቦታ ንግዚኡ ኣብ ምድሪ ዘለና ሰባት ንነብረሉ ንኻልኦት ድማ ገዲፍናዮ ንኸይድ ስለዚህ እዚ ፈሊጥና ናይ ዘለዓለም መንበሪና ጌርና እስክንሕዞ ይብልና እስካዕሞት ክንባኣስ ይብልና بفقري لنا يبعلنا حزنا تازلاتنا حصار ጊዜ بسلام بفقرن حق እግዚአብሔር نخبرنا كنا بركم زغبانا እዚ ውህብቶ እዚ ድማ ና እግዚአብሔር ውህብቶ እዩ ስለዚህ ና እግዚአብሔር ውህብቶ ከመሆኑ ድማ ሰባት በዚ አሚኖም ክነብሩ ከም ዘለዎም ኢና ንዕዘብ ኤፌሶን 2:8-9 አንቢበ ኹድ ሓደኳ ከይም ካሕሲ ካብ ግብሪ ኣይኮነን እሞ በእምነት በጸጋይኹም ዝደሓንኩም እዚ ከዓ ውህበት አምላኽ እዩ እምበር ካባኻትኩም ኣይኮነን ስለዚህ ትምድሩን ተኾነ ውህበት አምላኽ እዩ ካባና ኣይኮነን ካብ ጽድቅና ኣይኮነን እቲ ምድሓኑን ተኾነ ካመን ካብ አምላኽ ውህበት እዩ አምላኽ ውህበት ይቡናሎ በተሓደ ወዱ ክንድሕን ስለዚህ እዚ ውህበት እዚ ዕድለኛታትና ምክንያቱ በኢየሱስ ክርስቶስ በመማና በመድሓና ማለት ግን ድማ ዕድለኛዬ እዚ ፈሊጠየና ግን ከም ድላይና አይሆነን ነኸውን በትሕግ እግዚአብሔርና ነበርና ነቲ እግዚአብሔር ከውርሰና ዝሐሰቦ ቦታ ወይም አዲስ ካናቱ በሕግን በምእዛዝን كنبر كم زقبانا كابزوم سبات من كابزوم تاريخ كم زنبنا يوم تقصتات تمرتين وصل زب الحسابي كوسا شو قلت هاي وركا
እግዚአብሔር ተመስገን ይሁን ሻሄል ሻው ተወስخ ሐሳብ ተልዩካ ተወስخኻ ቀጽሉ ግን አፍቲ ንርኦ ሐሳብ አፍቲ ሰፊ ሐሳብ ማለት እዩ ከ13 ጀምሮ እስከ 11 አብለለው ሐሳብ ከንርኢ ከለና ናይ ዕረፍቲ ናይ ምድሪ ዕረፍቲ ናይ ባሮት እንተኮይኖም ተሸይጦም ነው ካልእ ተኸይዶም ዕረፍቲ ንክገብሩ ይውቤሉ ልብል እንተን ትእዛዝ ይህብ እግዚአብሔርና ታይዝ ጥቅሙ ትርጉሙ ከታዩ እሺ ያንሊ አምስሩ ኸን እሽቲ ምልስ ከልሞ ከሐዊ ተስፉ ላሱልስ ነረ ማቲና ከምቱ ቅድም ልخلو ልخዮ ታላ ምድሪ كان أنا أقول خد الجزير بنسقط يوم لهالي بنجرجن فتنات بروتات كم نور ميجرنا مالتنا تلقت أمم فتنا نمو مسألتنا كم زوجة لسوتاي اللي كان أنسي بعلم الكاتي مالتي مهنياتو إسرائيل وين هم زورنا بزح متات بورنات نيرومي مع جوزي من عينة ناي سراويت خلت أين ورومن جبسي أو جزير سبت عمي هي المجلس خمل النبرات ما نجرجن الجرمكة لكن أنا نكسروا ما يخالون نيرم كشنفوا ما يخالون نيرم زي إلى إمبار الجزء من الرسوات قطع صروا اللي خالص وصم قطع صروا فتنا الوصحهم مالتيو إننا زي وسوسي بيمثل ماتي أنا بعلي لي خالق وسق وحرا ولا حمش تعمد ولا عمنا من أحز اللي مال خبيري نجرجن سم الجزء من فتنا زي نجرجن إجزابي هير أخي اليوم تو ياريكو تقعوي جندي قلت صايبين لاوي من نجرجن السم بنتن بنز أيس كروس زيروم بتأمرني لخنا ناي زاير سرح كون ورس ونرماتي إننا مسمتحنا يرخوزي أنتو ونحوي تصفو ينبونيرونا توسوسب نازي كان أنا مركب الجورو عرسي ناتنا ملحن لي مساسلي من أحمد أنا زبون زوز أولاد زوز كشكم يخلي لي خوني ما بينك شكم ويخلني ما دحنتنا الناس خميو ويدموتنا ياريكول نبر قلقدا كفر سيخلن بعس قبصين بتعمل سلطون نيروم وزي الأكلينا دحنتنا زو كنا ندور رسنا رفلا ماتي بعلنا بفصم كنور رسين خلن نجزابير من قسمات نجرجن نجزابير بالناس أرقام زل كنا أنا وين لهوم دحنتنا ون وزي الأكل بالناس أي نجرجن عن طول تتعيش نيريو دحنا لناجن أنت كنجبر كم ليك بأننا ينجرنا مالتيو مخنياتو صنحنا نروينا بتلاقي حمص عتنا منان مالتيو نجنا إسرائيلوين ببابلون كملت وصلوا مالتي مخنياتو دحينهم لحنا سك كجور الجبو نجر كم زلوا مالتينا طول تهانا دم بالتقدس الجبير بمزاز نب فقري كن ملالس كم الجبنا مالتينا أول تجوز اللي جزيجن زجاجير ون أقولون أملاخهم نيرو زجاجير اللي جرم أملاخيو هنا عوز كفل وإنا ورنرانيرنا كان أنا مسأتيو زجاجير بناس أمهاهم نحنا دحينا بناس أخم لوهاونا أول كفافلو جزي عويس للنور اللي تخففلو مريت نيرو بيتخففلو نيرو مع سلزي إذن مجار توم أقول نورو التمهارو ويدمو سلطان للوم شماغليتات نعملو بوهار سبات بالتوسنة محورسب ويدمو بيهرنا بالتوسنة بيتسب بتشا كيف لا زغير حدا هيو نيرو بزعواز مريت مالتو سدمو يبي البار مالتو لازم ببعمت زغير البوملو اسرائيلوين خم لهو بالتفال على صحتات مالتي بنا الناس صحتات الاطفال ايكون يقديو بنا ورسي سوات بلومصو صحتات كون يقديو لسو انو مريت بنصا 5 عمت اللي هو مالتي زوين او زلاوين معرف اسرح مشتي كاشمون تكسا 10 سلللو بزعواتو 5 عمت يبي البحال يغلصنا مالتي بالتفالالي زاير بنصا هيوم بنصانت كنور هيوم ነገር ግን ብላዓሉ ብሎጥፍዎ مالتي احنا لو لا انا ون معاري يزي بزعوا 5 عمت بزعوا اسرح مشتي خزون بزعوا سنبد دمو نيرو بشوعه شوعي معلت عرفوا جزيرة ما كم النبري نقرنا ما سلزي بزعوا السنة بتني حدا قال يدمو يبيل مالتنا أبز اللواويان معرف يسرح مشتي كقلتك صح مشتي كقلتك صار وعتكم بو مخنياتك حرك صح مشتي إلل وانا ملأخت وصل له مالتي كقلتك صح مشتي هم زيل ندق إسرائيل تزاربهم بولهم خاعة أبتا أنا زبوكم مدري مس أتوخم تامدرين إجزابير سنبت تبعل
تامدر بعلا لسان بكتب الخم الجباي جنجر مان شدشته عمت جراتخا زرع شدشته عمت خا وينخا تطف فري ادما اكب بتصب عيتي سنبت اغزابير يكون جراتخا ايتزرا وينخاون ايتطف يول مالتي سلازي سنبت دمو ببشوعات عمت مالتي تو يبي لنا يدمو شوعات عمت بازو شوعات تصنيخا تا قصلي 50 عمت تمصل لا 24 سبل مص 50 عمت دمو مريتهم بمولهم لملسولو مالتي بالتفالالي مخنا تشطو ነገራት لملسولو مالتي ازي تاي كمسانا كتحازو دليلن او زي ወንጌል خملሉ ينገرنا مالتي እና ወንጌል እዚ ታዩ ሀብታም ይኹን ድኻ ይኹን ሰራሕተኛ ይኹን አስርሒ ይኹን ببزح تطقم يخون ويملتات عاصي يخون منهم عينت لينت كم ليلو مات بجزابير كلنا معارخ من خلنا أو الشعاع عمت منهم عرفتي كنجبرهم قبل لو النور حمس عمد دمو لو النور خلو جزابير لها ويملس خم النور بجزابير عيني كلنا معارك كم خلنا يولنا مات زدمو أو جزيز زدمو بزحات عندهم حد حرن رينا زي كملكت كم ليرو نقدر جزابير كسخزي حادث نوت كنحز كنخبركم الجبنا نقرأنا مع تشاعي معلتي وتم عصرت تزات للو تروعي مع انت روعي تزاز مالتي بشوعي معلتي كنعرفكم الجبنا زتايو بالحناي غازي خمس عمل ملسكو ابوي دي غازي زمريل تاهم مجمرة كفف الكل والعصر تخلت نقداتهم كفف الكل لحد يهدا يخون يخدي ويدي ما يعقب التوها جزء بنايم ولد مخنات لخليك شطوي كل يوم بالفرو والسرحات نقدر أحمس عامتي من اللي ماتي خاصة إحنا لو شرعي مع شدشنا مع التات بقى وقيا نقول تكسبت عننا نسأل ماتي أو شرعي مع التقن كنا أعرف كم الجبنا بدين جزء مو بالطعم بزح بركاتات كم نركب ينقرنا ماتي كلنا عم نعرفه له تاي إندي عملون سور أزوري تخون النور أو النور لسي نشت أعرف كم الجبنا ماتي غير ما كنت مالي حدا ري 40 سوين سي كم بتصنعت رأي مالتي كخلو محاولة عشرة حد عمت حلفي نوري بالمالتي ما نتشوعي مالتي كم زجبير قال سلو العرفي بالمالتينا سلو يوبيل كلنا اللي كلنا مع رأينا المجلس الأكل هنيلنا شيء كويس أيواركم كويس أيوارك هايلش يا أوزن نروح حساب تاي أفتناي فتانا زنبرة نجار كان ريخلنا أسر سالست حدا كان ريخلنا تاي إنام بيبنا إتام مدرسي تعرف نيرو مالتي وصدوا إجزاويري لهم لك حمزي أناكو يجرمنكو مالتنا إمنتنا وعزوسي أزيو خبيري يكونوا هسي يعرفو إجزاوير سيزخل عد لخنا مندق مالتي درمس هبيلوس إتوه لهم ولا سلازي إتهم كتماتات ولا التعرض تخينهم أو تقوم زنبرو إذا أم سبات يوم نتي مريت السو نكورسو إجزافير مبصح يبوهم نيروجن إياسو إدمي أتوديو تمري مريت كا زي توسد مريت نيرو يبلنا عنا عندنا ونود سبا زاوز مدري إجزافير زهابو تسفى مصبع نكاي نبر وكا نتي مصبع مولو تقبيلو نافت مصبع وكا نافت عرفت إجزافير كي عتو حزو النيو نقرتا فرحاتي فرحات كم زخانين هندي أساتهم لا فرحات يحزوا ماذا تعرضوا كتماتات سلطنوا تدرات التفلالي نجر سلاللو تاخوينهم فرحوا مسيت إجزافير لحابهم ورشا لا يوسدوا كم تعرفوا ينقرنا مالتي سكامو ده ياسون جدي زن نزل على مسوا ما ينبري زي تان كتماتات الله ينجنا إجزافير لما حللكم مدري الله يلو كزارب كلوينا نرئي مالتينا لو ميون واقعته منا نكرسوس ملؤ كاين سعب زورينا زلو نغرات تتعددوا نغرات منالبات بحالنا كخون يخيليو منالبات هيمانوتنا كخون يخيليو منالبات نا حزب اتحساسبا نابزحا منفس مالتي نابزحا منفس زي تاغيرو هيزونا مالتي اتي اغزابير كنورس لهابنا تسفا باغبابو حزنا كاين خايد ايو يغبرنا زلونا كورات تختاتل تمدواتنا منالبات التعرضوا كتماتاتكم تايوم እግዚአብሔር ከተወርሱ ባይዘወይ زي تسفا مدري نصبي سباتسي تسفا مدري አላትና ይልና ሳውዝ مدري بغسقلنا كنبر አይሆነን ፈቃድ እግዚአብሔር ከም ተዝል በሃል ጸንሐሲ እግዚአብሔርስ ሽድሽተ መዓልቲ ሰሪሑስ ሸዓይ መዓልቲ ደው አቢሉ ወደ
ክርስቲያናት እዞም حق እግዚአብሔር ተቀበሉ በዚ حق እዚ ለመላለሱ ታይገሩ ሽድሽተ መዓልቲ ይጎዩ ይሰርሑ ወላ 7 ሰዓት ወላ 14 ሰዓት በ7 ተባሂላ ተብል ምድሪ ሽድሽው ይሰርሑሞ ካዋብ ሻዓይ ታይገብሩ ደብሉ ማለት ከም ትእዛዙ ከም እግዚአብሔር ትእዛዝ ማለት ይና ኣብ ምድሩና በረከት አለው ኣብ ምድሩን ልክ حمزه ተሃለ 11 ዓመት ተወሰኺ ይነብሩ መጽናዕት ተገይሩ ማለት ንምንታይ ከም ትእዛዙ ይነብሩ አለው ማለት ሽድሽተ መዓልቲ ይጎዩ ኣብታ ሻዓይ ደው ይብሉ እሱ ካታ ይገብር በረከት ይውስኽ ማለት ይና ና ሰማይ ተስፋ ጥራህ ይሆንና ይንዛረብ ዘለናና ዋጋ ተሚና እግዚአብሔር ወረሱና አውዝበለና ወርሻ እግዚአብሔር አውዛሃበና ተስፋ ከናቲ እግዚአብሔር ፈቃዱ ይሁን ስለዚህ አውዝ ምድሪዚ እግዚአብሔር ካምበረና خلو አብዙ መጽሐፍ ተንበት ትምርትና ሓደ በጣም ልገርም ነገር ቡቁዓት ሕጋውያን ተካራይ ሲና ይብል ማለት ቡቁዕ ሕጋዊ ተካራይ ሓደ ክርስቲያን በክርስቶስ ኢየሱስ አሚኑ ከም ቃሉ ዝመላለስ ሰብ ታዩ ቡቁዕ ሕጋዊ ተካራይ ሕጋዊ እንድሕር ለይኮን ካታይ ኾን እታከራይ እንድሕር ሕጋዊ ገይሩ እንድሕር ለካራይ ታይኾን ስተካራይስ ብዙሕ አጋጢሙን ያኔ በጣም ብዙሕ አጋጢሙንና ትገዛስና ይብል ዘይሩ ማለት እዩ ምክንያቱም እንታይ ሕጋዊ ሆነ ቡቁዕውን አይነበረም ማለት እዩ ምክንያቱም ከዛ በኋላ ድሕርዚ ከዓ ታይኾን እቲ አካራይ ክንገላታ አይና ንሪ ማለት እዩ ኣብ ምድሪ ማለት እዩና ክርስቶስ ኢየሱስ ግን ኣብ ለሃበና ምድሪ ክንነብር ከለና ሕጋውያን ኮይና ክንነብር ቡቁዕ ኮይና ክንነብር እዚ ግን ከምት ዝተሃለ ካባና ዝኾነ ነገር ገለ የለን በእምነት በጸጋይኩም ዝድሓንኩም ወዳ ስለዚህ በእምነት በጸጋ ታይኮንከውን ሕጋውያን ክንከውን ቡቁዓት ክንከውን ሎሙን ፈቃድ እግዚአብሔር ማለት እስራኤል ሕጋውያን ተካረይቲ ካውም ቡቁዓት ክኾኑ እግዚአብሔር መዲቡሎ ማለት አዚ ከንሪ ከምለለና ካ ፍርቁ መሬት ታይገበሩ አይወረሶን ታይሉዎም ነይሩ ሙሴ እግዚአብሔር እዚኦም ሰባት ኣብ ጥቃኹም እንድሕር ኮይኖም ንዓይንኹም እሾክ ኮኑኩም እዮም ንጎንኩም ቃሰን ጥርቅ ኮኑኩም እዮም ኢሉ ጎን ካለ ላ ተወጋዕካ አይነ ካለ ላ ተወጋዕካ ለነብሩ ናብራዮም ነይሮም ንእግዚአብሔር በፍጹም ልቢ በዘይ ምትእዛዞም አሞዳታማ ሙሉ ናፍቶም አህዛብ አትዮም ማለት ሙሉ አማልክቶም አትዮም ንሪና እዚ አሞዳታ ዘላ ሐሳብ ከንሪናና ዝኾነ ኮይኑ ግን እግዚአብሔር ይውጅ ያው ህይወትና ማለት ነው ዝና ኢዮቤሉ ሐሳቡን ከንሪ ከለና እግዚአብሔር አምላክ ንህላዊ እስራኤል ዝመደቦ ነገር እዩ ናይ ነጻነት ሐሳብ አለው እዚ ማለት እዩ ታዩ ማለት እዩ ሓደ እስራኤላዊ መሬት አለው በዘይ ውርሻ በዘይ መሬት ተቀመጠ እስራኤላዊ የለይ ማለት ምናልባት ከናብራ ከፊውዎ ክስደድ ይኽእል እዩ ምናልባት ከአው ለባርነት ክሽወጥ ይኽእል እዩ እዚ 50 ዓመት ግን ሸዓተ ዓመት ታይነው ነጻነት አለው ከም ተስርዓት ማለት እንደገና ከ7 ጊዜ 49 ነው ወዶ አውዛ 50 ዓመት ካታይ ይሆን እንደገና ነጻነት አለው ማለት ናበይ ከካይድ ናፍቲ ዋኒ ናፍቲ መሬቱ ከካይድ ማለት በዘይ መሬት ተረፈ እስራኤላዊ አይነበረንና እሱ ፍትሃዊ ኢልና ንዛረቦ ዘለናና ናናውን ክርስቶስ ተገበረና እሱ ከም ዝኾነ ገልጽ ካልና ሓወይ ኃይልሽና ናሞዳታ ሐሳብ ንምጻሙ እንግዲህ እግዚአብሔር ፍትሃዊ ገሩ አከፋፈሉ ዘሃቦ መሬት ታከገሩ ከለይና ንርኢ ከሰኖ ከለይና ንርኢ እስራኤል ማለት እንደገና ነዛ መሬት ከአከትሕደስ እዚ ታሪክ እዚ ከንሪ ከለና ኮ ባይዞ እግዚአብሔር በዘይ መእዛዞም ናይ ዕብራውያን ትንቢት ኤርምያስ መጽሐፍ ናይ እስራኤል ክፋአት ናይ እስራኤል ጥፋአት በደንብ ገሩ ይዛረብ ማለት ኤርምያስ በቃ እቲ በኻይ እቲ ብጣዕሚ በቃ ልቡል ተሰበረ ነብይ ይልባልና ተመለሱ ተዘይ ኮይኑ እግዚአብሔር ካጥፈአኩምናል ካውላላላላለ መጨረሻታ ኮይኑ ናው ግዞት ወሪዶም ማለት ና ዳንኤል ታሪክ ማለት 7 ዓመት ባቢሎን ከሆኑ ተገሮ በባቢሎን ከገዙ ኮይኑ ይና አውዚ ታይብለና እታ መሬት ግን እንደገና ተመለሳ ከም ተሐደሰት ይነግረና እንደገና ከም ተሐዘት ተመንዚኦም መልሳ ካ ከም ተሐደሰት ይነግረናና አውዚ ንረኹ ሐሳብ ታዩ መንፈሳዊ ሐሳብ ታዩ ለጠቅመና ሐሳብ ታዩ አው ተዘራሪውና ንዛዝሞይና እሺ ቅድም እዚ ሐሳብ ማህበይ ግን አብዚ ኢዮቤልዩ አንተ ሐሳብ ክዛረብ ደልይ
بشوعة عامت مدرخهم سي عرفتي تكبري بن إننا لومي كرر قلنا مريت ناس عمت ببعمت يحرس زي كفري خاله مدابر أبا منقستي مدابر اللي يمتلنا با لا بتوجهنا نسيو الله سبنا نجزابير تزاز بزي مفتزامي جزابير تنسب معنيرنا أبشوعة عامت نعرفاني رازانا مريت ريستور تقبر نيرا عندنا تتعد نيرا عندنا نام مفرايت مدلس نيرا بايزو أوزل له حساب تايدي إذن عارف هالحالة تستعمل درس تفريع كاوس السبل عيب لهم إجزاهير مالتي شعاتهم شدشت عمت حرس مو شعاي معلتس شعاي عمت قدر فوسو الخايب لهم مدرج بداينا ورثن كاو ندق خاي ني أو جزا خان نزل له سرعتني ني صدر خاي كاو بالعيوب مالتي إجزاهير مالت تعيونا زي مالت كنري خلنا تعيو بق إجزاهير يلدالو كذل أقوال سكاو عرفت بزي المهابنا زي قراتنا أخذ كفريخ عادن نا تجزابير سبات جزابير زبلو نجر أي سمعون أي إزازون بزي إزازون دما زام هز سبات تاخوين إزو مدري زعل مسألة كان تايو منامني له يجنا كأنه وجنا يخدم مخنيات جزابير تايلو تحفون أي تزاريبوي أبشو حتى عم تعرفوا عندنا كوكليو يلو تزاريبو أين سمعن بمبالنا جن مريض دومي مفراي أبي علىنا لك تسفي مريض بيجي هون تعمل صنبو رأسي هنسي حبازوي أو كل يوم نجزاير مسمع أنا كل كي جوركا حقوس لك تخوني جوركا أو واحد منك نبرين جوركا كل أخذ أبوكوني جوركا من ترتري كان المس نجري خون خمسة عن طول خمو جزاير مسمع على الميس معيو عالم للنجر ونسلام لكيلي أنا لكيل جبر جزاير قال مسمع على الميس معيونا أفلا لا يجبر أم مدرولا مالتي سؤال خاتسفا سماي قلل على كاتجي خانة ساوز مدرون للي كبركة كله لا تقبل كانت تحجز خاتنا بر مالتي درنا ونكو ناي تورنا تبوتاز خون لولم تايدي إجزابير بزي إزازي إجزابير نملخ لنا لاولنا إجزابير زي خونو أمالختي نملخنا إجزابير نخري أمو زينا وجميع داخوينو لعدنا نمنتايو إجزابير أي إزاز نزلو إجزابير أي سمع نزلو إجزابير انتايبل إجزابير تسمع حاكون تاي جبر كابتورنت مسأي جبر كاي نا إسرائيل تاريخ زنقرنا زي إسرائيلاويا إجزابير كإزازو خلو سلام يخون إجزابير يتأززو تورنت يمس يبرسو زندقنا لا أخاتي كن رأينا زداقم عسران شبمنتل سسان سلستنا بيبخ جمر كهون كعايو إجزابير كم تقدم صبوك قبرلكم كبزحاكمن بأخاتكم به كم زبلو كمو إجزابير بتفقاتكمون فاح بمبالكمون بحقبلو كافتا تورسوا اتعاتوا حاجر كتمنقوسو بعلو زورسون بوتا እንደገና ታይገብሮም እግዚአብሔር ይመንቁሶ በዚህ ካን ታይብል ባሂብሎ እግዚአብሔር በዚህ ባህ ዝብሎ ባህሪ አይኮነን ባህሪው አይኮነን ግን ንምታይ ባህ ዝብሎ ዘሎ ልኡ አይነ ምልኽን አይነ እዘዝን በመባሎ እንደገና ከመንቁሶም ከለው እንደሲ ብሎ ማለት እግዚአብሔር ስለዚህ ነህናውን አጥወርነትን አመከራና አተዘለና ንምንታይ እግዚአብሔር በዚህ ምእዛዝና እግዚአብሔር ተንእዘዞ ካመድረና አይነ መንቆስ ነርና መድረናስ ማንንም አይወስዳን እግዚአብሔር ለአና ሰብ ይፈጥሩው ግን በመخنያት ዘይ ምእዛዝ እንታይ ከም ዝኸውነና እናራና ዘለና ቅጽሪ ሆነካ ይحلوካ እግዚአብሔር ግን ሰብ እግዚአብሔር አይ እዘዝን በመባሉ ወይ ድማ እግዚአብሔር ይዘዝለ ሁሉ አበለ ንኻልኦት አማልክትን አጋንንትንና ሰገደና ወዓለ እግዚአብሔር ረስዑ አይጽልይ መብዛሕቱ ህዝብና ኮ ጸሎት አይጽልን ከድካ ቤተ ክርስቲያን እምነቴ ሲዒሙ ይመለስ እግዚአብሔር ዘረባ ይለን ምስ እግዚአብሔር ስለዚህ ጸሎት ከመይተይካዩስ እንታይ ከመይልካ ከምልጽሎ ይፈልጥን ይዝብደካ እዚህ እንታይ ከእግዚአብሔር ካመርሐቅ ዘመጸዩና እግዚአብሔር ይተክል ይነቅል ድማ ዝብል ነገር እናናራና ዘለና ነገር ግን እግዚአብሔር ነቂሉ ድማ ይገርፎም እንደገና ክምለሱ ከለው እንታይ ይገብር ናመሬቶም ይመልሶም እሱ ድማ አብ ኤርሚያስ ንረኽቦ ማለት እዩ ኤርሚያስ 24:6 ከምበይ 24:6 ከም ዚብል ባሂሉኒ አንተ ናባታቶም ከብለኔ ናብዛ ሀገር እዚአውን ክመልሶም ከሃንጾም እሞ አይከፍርሶምን ከተኽሎም እሞ አይክምንቅሶምን አብዝቄር 11:17 ከም ማለት እና እግዚአብሔር
ክንእዘዝ ከለና እንደገና እንታይ ይኸውን ይተኽለና ማይሱ ዝመንቀሰና እንደገና ይተኽለና ስለዚህ ሓሳብ ዘሎ አንታይ ዳአዩ እንተይና ኣብ ምእዛዝን ኣብ ዘይ ምእዛዝን እግዚአብሔር ንእዘዝ ዶ ንትከል በሰላም ነበር አይነ እዘዝን ዶ ንመንቀስ ንጠፍ ንብተን ናይ እስራኤል ታሪክ ዘርኤና እዚ እዩ ክንደ ግዜ ተጠፊኦም ክንደ ግዜ ተመይሱ ትናይ ቀረባ ግዜ ኳ ክንሪኦ ተለናስ እስራኤላውያን አባናውን ፈላሻ ተባሂሎም ይቆመጡ ነይሮም ተበቲኖም ነይሮም እንደገና ቅድመ 50 ዓመት 60 ዓመት ከባቢ እንደገና ናም መምላስ ጀሚሮም ማለት ነው ዓዶምና እስራኤል እንደገና ተመስሪታ ማለት እስራኤል ካብ ቀደም ጀሚራ ከምዚያ ትመጽእ ትጠፍት ትትከል ትብንቆስ ንምንታይ አምልኾን ኣብ ካሊ ክትገብር ከላ ትምንቆስ አምልኾን ኣብ እግዚአብሔር ትመለስ ተላ ድማ ትትከል ከምዚና ማለት ያ ታሪኻ ዘሎና ንሕናውን ምስ እግዚአብሔር እንተ ዘይኮይና ምስ አምላኽ እንተ ኮይና ሕጉስ ናብራ ክንነብር አይንኽእል ዋላ ኣብዚ ምድሪ ትናይ ሰማይ ንግደፎም ማለት ናይ ሰማይ ክንብል ከለና ያው ሰማይ ንሓደ ሺህ ዓመት ይወስደኩም ይዝብል እና ብዛዕባ አርስቱ ኳተ ዘይኾነ ግን ሃይዳሽ ኢየሩሳሌም ግን ክንወርስ እንተ ኮይና እንታይ ክንገብረና እግዚአብሔር ክንእዘዝ ይግባአና በኢየሱስ ድማ ክንአምን ይግባአና ኣብዚ ምድሩን በሰላም ክንነብር ተሆይና እግዚአብሔር ሕግ ክንሕልወለና እግዚአብሔር ክንእዘዘለና شو እግዚአብሔር ምሳና ይኸውን ይተኽለና ድማ በሰላም ድማ ነበር ስለዚህ ሰላም ክንከውን እንደልዶ ናብ እግዚአብሔር እንመለስ አይ እዚ ነገር ጦርነት ተመችውና ተሆይኑ ወጽር እግዚአብሔር እንደልን በል አይ እግዚአብሔር ዳ ከመሕረና እንደልን አንተይና ግን እግዚአብሔር እንታይ ይብል መጽሐፍ ቅዱስ ገሊጽና ከነበበለና ሰባት ዝነግሩና ሰማዕና ናብ ጥፋትና ሞትና ከና ክንነብር አይገባና እንዝብል ትምህርቲና አሜን ቆይታ ይባርኩም እግዚአብሔር አምላክና አስተመስገነ ይሁን ክብራት ተከታተልቲ መደባትና እንግዲህ አውዚ ሎማ አንታብነና አናዮ ነገር ታዩ አውዚ ምድሪዚ ምጽአተኛታትን ስደተኛታትንና ዝብል ኮንሰፕት ይበና ና እስራኤል ጉዕዞ ማለት ይውና ምጽአተኛታትን ስደተኛታትን ኮይና ከለና ግን እግዚአብሔር ዝሃበና መጽባዓ አሎ ቃል ተስፋ አሎ ዝውረስ ዝንበር መሬት እግዚአብሔር ላዳሌና ከተማ እግዚአብሔር ላዳሌና ቤት አሎ እዩና ነቲ ቤት ሱካ ከንረኽቦ አውዝ ምድር ወላ ከነብር ከለናሲ ሕጋውያን بحق مسارات ويكا እግዚአብሔር بزحابنا سرعتن حق مسارات نظام دزيا تخارينا ننبر كم زخونا እዚ حساب زي نغرنا مالتينا اوزنا مودات حساب كنري خلنا ግን እስራኤል ነቲ ዝተخاريو ምድሪ ነቲ ዝነብሩሉ ምድሪ ከም ዝሰዓኑና ንሪ ንእግዚአብሔር بزي مقبالهم ንእግዚአብሔር በመሕዳጎም እቲ ምድሪ ሱ ከም ዝሰዓኑና ንሪ ዘለናና እግዚአብሔር ናይ መሬት ወናኒ ጥራሕ ይኾነ ይወዶ ናይ ልብናውን ወናኒ እዩ ማለት ናይ ልብና ንጉስ ይውና እቲ ናይ ልብና ንጉስ ዝኾነ እግዚአብሔር ከእስራኤል ከነቅረና መሬቶም ለ ልቦም ለ ከእግዚአብሔር ከም ሸፈተይና ንሪ ዘለና ግን ደስ ልብል ግን እግዚአብሔር አፍቲ ዝኻድዎ ምድሪ ኃጢአቶም መስተናዘዙ ምስ ዝነጽሑ ንእግዚአብሔር ከአ በሙሉ ልቦም ናው እግዚአብሔር መስተመለሱ እግዚአብሔር ታይገርዎም ይብል መሊሱነት መጽዋ ከም ዝሃቦም ኢና ንሪ ዘለና ማለት ይውና ወላ አፍቲ ምድሪ ናሃለውሲ አይገደፎም ይምሰኦም ይነሩ ስለዚህ ምናልባት አውዚ ምድሪ አስደተኛታት ምድሪ ከነብር ከለና አውዚ ምጻተኛ ምድሪ ከነብር ከለና ካብ ዘሎ ፈተና ተላዕለ ካብ ዞረና በዘራይ ነገር ተላዕለ መንገድና ሲሒትና ኮምፓስና ጠፊውና ወላ እንተልው እግዚአብሔር ግን ከመልሰና እንደገና ውሉዱ ከገብረና ፈቃዱ ከገብር ለخيل አምላክ ከም ዝኾነ ኢና ንርኢ ዘለና ማለት ይውና አውዚ ማሞዳታ ንብሮ ነገር ታዩ ተስፋ አምላክ መሰረት ዝገበረ አፍተ ኪዳኑ እዩ ማለት እዩ አፍተ ኪዳኑ እንደህር ተጣውልና እግዚአብሔር ምሳና ይጓዝ ማለት አፍተ ሐቂ እንደህር ተጣውልና ልክ ከም እስራኤል ከም ዝነበረ ማለት ይውና አምላክ በአና ከከብርሲ በዚህ አይነት ህይወት ከንመላለስ እግዚአብሔር ይርዳና ብዙ ጊዜ አማርኛ ይልባል ማየት ማመን ነው ይልባል ማየት ማመን ነው ይልባል እና
ወይ ትግርኛ ከናምጾ ከለና ክንትርጎም ከለናስ ምርአይሲ ምእማንዩ ወዶ ግን ኣብ እግዚአብሔር አሰራር ሓግንታዩ ምእማንሲ ምርአዩ እዩ ስለዚህ ትልትጎሮ ነገር ሁሉ በእምነት ኃይላ ገብርካ እናራኻ ኢኻ ትጓዝ ማለት ታይ ቀድም ማለት እምነት ይቀድም በተእምነት ገርካ ታይ ትገብር ትርኢ ካብቶም ቀዳሞት ንመሃር ንቀድሚት ከ በእምነት ንርኢ ማለት እዩ ስለዚህ ነቲ እግዚአብሔር ለተመጻብዕና ምድሪ ክንወርስ ክንየው ኣብዚ ምድሪ ካብ ዘለው ነገር ሁሉ ሓሊፍና ክንጥምት ማለት ምድራውያን አይኮንናን እታ እግዚአብሔር ላዳለትና ቤት ከ ሓቀኛ ቤት ያሞ ናፍታ ቤትሳ ክንበጽሕ ፈቃድ እግዚአብሔር ይኹን ንኩላትና ኻ እግዚአብሔር ኣብቲ ቦታ እሱ ያብቃና ወይታ ይባርኩም ምናልባት ግን ንሽተን ሓጻር ሰከንድ ወይ ደቂቃ ከወኩሞ ከመጠቃለልና እዚ ሐሳብ ዝትብሎ ነገር ተልዩ እሺ ብዛዕባ ሰማያዊት ኢየሩሳሌም ክዛረብ ይደለ ብዙሕ ግዜ እንታዩ ሰማያዊት ኢየሩሳሌም ንሓደሽ ዓመትና ናብ ሰማይ ንኸይድ እምበር ዘለዓለም ሰማይ ነብር ማለት ኣይኮነን እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ ከመጽኸሉ ዳግማይ ንሽሕ ዓመት ይወስደና እዩ ናብ ሰማይ ይወስደና ሞ ንሓደሽ ዓመት ኣብ ሰማይ ነብር ቶም በኢየሱስ ክርስቶስ ዘአመኑ ዝጸደቁን ከምቲ ሕጉን ትእዛዛቱን ዝነብሩ ማለት እዩና ካው ግና ምድሪና ንመለስ ናብ ታሕቲ እንደገና ና ምድሪና ብዛዕባ እዚ ብዙሓት ሰባት ሰማያዊ ክንብር ከለና ዘለዓለም ሰማያዊ ነብርና መሰሎም ገሊኦም ድማ ያ ምድሪና ነብር ብዙሕ ሐሳብ ይጫቃጫው የሞ መጽሐፍ ቅዱስ ከም ዝብለና ተመይስና ምድሪ ሓዳሽ ምድሪ ሓዳሽ ሰማይን ክፈጥር እዩ ኣብ ኣድማ ኢየሱስ ክርስቶስ ኣምላኽ ኮይኑ ንዘለዓለም ክነብሩ እዮም ዝብል እዩና ኣብ ሰማይ ኮናን ዘለዓለም ነብር ንሽሕ ዓመት እዩ ድሓር ክንተመይስና ምድሪ ዘለዓለም ከም ነብር ይገልጽ እዩ ኣብ ራእይ 21 ካብ 1 እስከ 3 አንብበ ሐሳበይ ኮድ ራእይ 21 ካብ 1 እስከ 3 ተቀዳማይ ሰማይን ተቀዳሚት ምድርን ሓሊፎም ባሕሩን ደጊምሲ የልቦንሞ ሓድሽ ሰማይን ሓድሽ ምድርን ረእኹ እታ ቅድስት ከተማ ተሐዳስ ኢየሩሳሌም ንመርዓዋ ኢላ ከም ተሰለመት መርዓት ተዳልያ ካብ ሰማይ ካብ አምላኽ ክትወርድ ከላ ረእኹ ካብቲ ዙፋኑን ዓው ዝበለ ድምጺ ነው ድንኳን አምላኽ ምሰብ ንሱን መሳታቶም ክነብር እዩ መሳታቶም ከዓ ህዝቡ ክኾኑ እዮም አምላኽውን ባዕሉ መሳታቶም አምላኽም ክኸውን እዩ ዝብል መጽሐፍ ቅዱስን ተገሊጹ ዘሎ ኣብ ተሐዳሽ ሰማይን ሓዳሽ ምድርኒና ዘለዓለም ነብር ዝብል ሐሳብ ኩሱ እግዚአብሔር ባርካ ወይታይ ባርኩም ስለነረና ጻንሒት ሁሉ እግዚአብሔር ተመስገነ ይሁን እግዚአብሔር ንምድሪ ኣብ ባሕሪ ሰሪትዋ ኣብ ቦሓዚውን አጽኔዋዩሞ ንሳን መልአታን ዓለምን ዝነብሩዋን ናቱ እዮም ይብል ማለት ስለዚህ ከንጠቅልል ካለና ክብራት ተከታተልቲ ምድርን አዘለው ሁሉ ንእግዚአብሔር እዮም ንእግዚአብሔር እንዳር መሪጽና ኣብዛ ምድሪ እዚ ኣዋላስ በህዳት ክንነብር ፈቃድ እግዚአብሔር እዩ እዚ ማለት ግን ኃጢአት አይተንከናይ ሞት አይተንከናይ ሕማም ስቃይ የለን ማለት አይሆነ ግን መዚ ሁሉ ግን በህዳትን በሐጎስን ምስኡ ንነብር ንምንታይ ዘለዓለማውያን ስለዝኾና እግዚአብሔር ላዳለና ቤትን እግዚአብሔር ላዳለና ርስን አለና ኢልና ስንሐስብሞ በዚ ቃል እዚ ክንጸናና አዙን ከምት ዝተነበበ ኣብትናይ ማሕደር እግዚአብሔር ክንነብር ፈቃድ እግዚአብሔር ይኹን ማሞዳታ ጸሎት ጌርና መደብና ንዛዘሚና ዛብ ከሳብ ዝቅጽል ሰሞን እግዚአብሔር አምላኽ ንኩላትና በሰላም ይሃልወና ሰናይ ቀነን ይብለኩም ጸሎት ጌርና መደብና ንዛዘሚና ወሓውና ተሱ ክጽልየልና ሰማያዊ አቦ እግዚአብሔር አምላኽ ስለ ዘመሃርከና ትምህርቲና መስግነካ ካብቶም ቀዳሞት አቦታት ትምህርት ወሲድና ንሕና ወንድማ ናዓኻና ተአዘዝና በሰላም ክንነብር ድማ ናፍቱ ዝዳለኻልና ውርስ ድማ ክንወርስ ጎይታና አምላኽና በሰላምን በቅድስና ናዓኻ እናምለኽና በዛዕባኻና ተዛረብና ክንነብርሞ ናዓኻ ባህ ዘበልና ብራና ነርና ናፍታ ሐመድ ክንምለስ ከለና ድማ ጎይታና አምላኽና بصبو تعزيزنا كنبر بقدسنا كنبر منفس قدوس كحجزنا نلمناكا زين سمعو أحوات دما منفس قدوس تحجزهم نعاخا آمنهم نافت زلالما ورشاك ورسون كآتون كتحجزهم منفس قدوس كتمهرهم
ልቦም ከተላዓሎን ለምነካ እዞ ሁሉ ስለተገበርና መስግነካ በስም ኢየሱስ አሜን